السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خاتم النبيين سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. أعوذ بالله من الشيطان الرجيم. إن الذين تدعون من دون الله عباد أمثالكم فادعوهم فليستجيبوا لكم إن كنتم صادقين. ألهم أرجل يمشون بها أم لهم أيد يبطشون بها أم لهم أعين يبصرون بها أم لهم آذان يسمعون بها قل ادعوا شركاءكم ثم كيدوني ثم كيدوني فلا تنظرون، ثم كيدوني فلا تنظرون. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. شہزانتیں بلوچ راج ءِ شیردلیں بچ ءُ شیر پہازیں مات ءُ گہار ءُ چک ءُ اولاداں۔ اللہ رب العزت ءِ توحید، مشرکانی اے بابت ءَ عقیدہ ءُ ارمان، اے چندے آیت ءِ تہا اشارہ اِنت۔ فرمان کہ ہما کسانے کہ شما آیانا خدا زانیت، آیانی وتی حال ءُ بود اشیں کہ عباد امثالکم، ہما کسانے کہ شما معبود لیکتا ءُ لیکتش، آ وت شمئے پیمیں بزگیں مخلوق اَنت۔ ان الذین تدعون من دون اللہ، و اکے من دون اللہ، ہر کہ کہ اللہ ابید ببی۔ چہ اللہ علاوہ کائنات تہا ہر چیز کہ ہست، شما زانیت یا نزانیت، شما فکر ءُ گمان ءُ خیال تہا کاینت یا نیاینت، اے تمام تمام اللہ مخلوق، عباد امثالکم۔ آ شمئے پیمیں اللہ بندہ ءُ مخلوق اَنت۔ پہ محتاجی ءَ شمئے ءُ آیانی مانا یکے، پہ بے وسی ءَ شمئے ءُ آیانی مانا یکے، پہ اللہ ءِ طرف ءَ مرضی ءُ اختیار ءِ معاملہ ءِ تہا اگہ بیائے گڑا اللہ ءِ مرضی ءِ ہم مانا یکے۔ چہ مورے پیدا بکنت یا پیلے، یک خاکی ذرے یا یک ہیمالیہ۔ عباد امثال۔ اے تمام شمئے پیمیں مخلوق اَنت۔ بہتریں کہ شما آیانی حقیقت ءَ بزانت، فادعوا، توارش بجنت۔ یا لات، یا عزی، یا ہما دگہ کش ءُ گورے قومانا کہ آیانا عبادت بتانی پہ وتی منا عقیدہ ءُ مذہب ءِ اعتبار ءَ آیانی نصیب ءُ بہرا کپتہ۔ آ ہما بت ءِ کرا بروت، ہما بت پیش بداریت کہ اے من ءُ اے تو، تو گوشت من اشکت۔ تو دست ءِ دراجی لوٹت، اے منی دست۔ تو منی ہمراہی لوٹت، اے منی ہمراہی۔ پیش بدار۔ ءُ شما آیان یک بار توار پر بجنیت تاکہ بگندیت شما۔ چیا کہ فلیستجیبوا لکم، باید انت کہ گڑا شمارا جواب بدینت، ان کنتم صادقین، اگر شما راست گوشیت کہ واقعی آ کرزنت ہمے چیزا کہ شما آیانی عبادت بکنیت۔ اگر شما اے خبر راستی ءُ واقعی آیانا اے کرزگ ہا، گڑا پیش بدار۔ اللہ رب العزت مارا کموکے وتی عقل ءُ فکر ءِ کارمرز کنگ ءِ سکین ءَ۔ آئی بل شمئے کارا کاینت نئیت، اول شما آیانی جند ءِ وجود ءَ بچارے۔ الہم ارجل یمشون بہا، زانا آیانا چوشیں پاد بر کہ گوں ہمے پاداں آ برواں، راہی برواں۔ کسے کہ شما وت ہمے نوشے بتا بتن و نشتہ، یعنی ہچ پیمیں ایکشن و ری ایکشنی نیستی، سر و پری نیستی۔ ہمے بتے کرا پدا روئے تو گوشے کہ نان بدے، آپ بدے، سانگ بدے، سودا بدے، اولاد بدے، اختیار بدے، قدرت بدے، ہچ گپ۔ ام لهم ارجل یمشون بها، زانا اشانا پادی بر کہ گوں ہمے پاداں برونت گوں شما۔ یعنی یک میدانے ہست انچیں آیانی دیما کہ ہما میدان تہا آیانی خبر بروت، آیانی حکم و اختیار کار گرگ بیت و گوں شما ہمراہ ببنت، یکے کرا بوشتنت، آرا ہکلی بدینت، آئی گوشے تاب بدینت پہ شما۔ اے یک۔ ام لهم اید یبطشون بها، یا کہ آیانا دستی ہست اے پیمیں کہ آ دستا دراج بکننت و یک چیزے بگرنت و بدارنت پہ شما۔ یعنی دست جن ہما پیمیں اختیار ہم، اختیار ہم یک قسم دست۔ و عجیب ہے، مثلاً لہتے بت ہندوانی عکس ما دیستہ۔ اے گوں اے دگہ تمام اعضا و جوارح انسان انت و دیمی شادوی و سنٹی فیلے و جندی دگہ پیمے۔ یعنی پشیمے انسانی شکل ہم نہیں۔ آ دگہ لات و عزا و فلان فلان کہ عربانی قدیمی بت اتاں، آ مردمی شکل۔ ام لهم اعین یبصرون بها، یا اشانا چوشیں چمے بر کہ بگندنت۔ اے مردمے بیچارگے محتاجے آت منی کرا فریاداں، واہ و زاریاں، چوشیں چمے اشانا ہست کہ ہما مردم بگندنت فریاد کنوکارا۔ ام لهم آذان یسمعون بها، یا آیانا ہنچیں گوش بر کہ تو فریادے کرت و آئی اشکت۔ اے انسان اعضا و جوارح، اے آئی طاقت استعمال ذرائع و اسباب۔ جاہے پہ دست، جاہے پاد، جاہے دپ و زبان، جاہے چم و گوش۔ ہمے چیز انت کہ یک طاقتی کرا باید انت ببنت۔ گڑا آیا اشانا، اے بتانا کہ شما عبادت کنیت، آیانا اے تمامی چیز ہستنت؟ اگر نیستنت یا ہستنت یا نیستنت، قل ادعوا شرکاءکم، او رسول صلی اللہ علیہ وسلم، نوں تو اشانا بگوش کہ توار کنے وتی اے تمامی معبودانا کہ شما گوں خدا شریک لیکتگ۔ اشانا شما گوں اللہ شریک قرار داتا۔ اللہ خدائی و خدائی اختیارانی تہا شما پرایاں یک حیثیت یہ منوکے، توارش کنے۔ ثم کیدونی، پدا منی خلاف ہر پندلی و مکرے کہ شمارا گوں وتی معبوداں ہور ٹاہینگی ایں، دیر مکنے۔ بٹاہین دوتی پندل۔ فلا تنظرون، منا مہلت مدئے۔ منا کشیت، منا بندیت، منا جنیت، منا ہشک کنیت، منا پروشیت، منا شل و منڈ کنیت، ہرچی بوت کن بکنیت، شمارا اختیار۔ فلا تنظرون۔ اے آیت و دیمتر ہم آیتانی بنگپ و بنیاد ہمے گپے کہ انسان ءَ را اللہ ءِ وحدانیت ءِ حوالہ ءَ دگہ جہل و برزیں عقیدہ ای مہ بیت۔ چہ اشی ہمے خبر پدر بیت کہ انسان آ صفتی کہ پہ اللہ منی، گڑا آرا وقتی کہ دگہ جاگہ نگندی، آ چہ سببی گڑا پہ وت راہی درگیجیت کہ شرکی و کفری اختیار بکا۔ تو باید انت کہ انسان ءَ را ہمیشہ سد و سما بہ بیت تاکہ یکیں رب ءِ بندگی و عبادت ءَ آ پہ آسانی سرپد بہ بیت و ہمشی سرا بوشتیت۔ و ہمے دانکا مرچی دیوان فرصت آسر بوت۔ اللہ رب العزت کوتاہی اندر گوز کنات۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ۔